السلام علیکم بھراؤ، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ تکڑے مست راضی؟ ایں ویڈیو اچ سعودی عرب دیاں کجھ خبراں تہاݙے نال شیئر کریناواں۔ اوندے کولوں پہلے ݙو غیر تصدیق شدہ تہاݙے نال خبراں شیئر کریناواں، جیڑھیاں اہم ہن، ہن غیر تصدیق شدہ۔ ٹھیک ہے بھراوو، پہلی خبر انہیں بھراویں کیتے وے غیر تصدیق شدہ، جیڑھے بھراویں دے نویں ویزے لڳے پن تے ولا ویزیاں دی میعاد مک ڳئی ہے، نویاں دی لڳے ہوئیں دی۔ انہیں دا طریقہ کار اے ہوندا ہے، ویزے کوں ولا لواوݨ کیتے میڈیکل کرواوݨا پوندا ہے، جیندی سوکوں فیس ہی بھرݨی پوندی ہے۔ تے ولا ایں ویزے the face کائنی ہوندی لواوݨ آلی، لیکن ایجنٹ 6000، 7، 5 گھندے وین۔ تاں اے ہݨ ویزے بغیر میڈیکل دے ولا لڳسن سواݙے، یعنی سوکوں نواں میڈیکل نہ کرواوݨا پوسی۔ ایندے کیتے امید ہے جو 3 ستمبر کوں نوٹیفکیشن جاری تھی ویسی، یا اونے پہلے تھی سڳدا ہے ہک ݙینہہ۔ سعودی وزارت خارجہ نے جیڑھے بھراویں دی ویزے دی میعاد ختم تھئی پئی ہے تے او میڈیکل کراوݨ دا ارادہ رکھیندن، میں انہیں بھراویں کوں ایہا صلاح ݙیساں، 5 ستمبر تک تساں انتظار کرو چا۔ ٻی خبر فلائٹیں دے حوالے نال ہے، اے وی غیر تصدیق شدہ ہے جو سعودی وزیر خارجہ دی طرفوں 10 ستمبر کوں فلائٹیں کیتے نوٹیفکیشن جاری تھی ویسی۔ ہر بندہ سعودی عرب آ سڳدا ہے پچھیں، نویں ویزے آلا ہے چاہے پراݨے ویزے آلا ہے۔ اس وقت ولا ݙسا ݙیواں، اے ݙوہیے خبراں غیر تصدیق شدہ ہن۔ انہیں دے بارے جیویں تصدیق شدہ خبر آسی، ولا اپݨے بھراویں کوں ݙسیساں۔ ٻیا انہیں بھراویں کوں ہک میسج ݙیندا پیاواں، جیڑھے بھراویں دے ویزے ختم تھی ڳئن، چھٹیاں ختم تھی ڳئن، کفیل فون نہیں چیندے۔ انہیں کوں میں آکھساں میݙے نال واٹس ایپ دے اتے رابطہ کر گھنائے، اگر ویزے دی میعاد تے چھٹی دی میعاد ودھواوݨ چاہندے ہو تاں۔ پہلی خبر، سعودی کابینہ منگل آلے ݙیہاڑے شاہ سلمان بن عبدالعزیز دی زیر صدارت اجلاس اچ سعودی عرب تے پاکستان دا اعلیٰ رابطہ کونسل دے قیام دے معاہدے دی منظوری ݙے ݙتی اے، جیندے وچ پاکستان تے سعودی عرب ݙو طرفہ تعاون، استحکام تے تعلقات کوں مزید مضبوط بݨیسن۔ اے وی خبر پاکستان کیتے چنڳی اے۔ پاکستان تے سعودی عرب دا اعلیٰ رابطہ کونسل ہوسی تاں جیڑھے کم دیر نال تھیندے وین، او جلدی تھیسن حکومتی سطح تے۔ ٻی خبر ابہا انٹرنیشنل ایئرپورٹ دے حوالے نال ہے۔ کل حوثییں ݙو ڈرون حملے کیتے وین ابہا ایئرپورٹ دے اتے، جیکوں عرب اتحاد ایئرپورٹ دے نزدیک تباہ کیتا۔ ہک بالکل ایئرپورٹ دے اتے تے روک تے تباہ کیتے نے۔ ایئرپورٹ دے اتے تباہ تھیوݨ آلے ڈرون دے ٹکڑے ایئرپورٹ دے عملے تے ڈٹھن، جیندے وچ اٹھ بندے زخمی تھئن تے ہک طیارے کوں نقصان پہنچے، جہاز کوں۔ ایں حملے دے وچ زخمی تھیوݨ آلے ہک بنگلہ دیشی ہے، ݙو انڈین ہن، ہک نیپالی ہے، چار سعودی ہن۔ اے حملہ کل 9 وڄ کے 6 منٹ تے کیتے نے، جیکوں عرب اتحاد ناکام بݨائے۔ اگر اے اپݨے نشانے تے پڄدا تاں ٻہوں نقصان تھیندا۔ ایں حملے وچ صرف اٹھ بندے زخمی تھئن، جیندے وچ ہک دی حالت خراب ہے تے ہک جہاز کوں ہی نقصان پہنچے۔ پاکستان تے عرب دنیا ایں حملے دی مذمت کیتی ہے سخت الفاظ نال۔ ٻی خبر سعودی وزارت تعلیم دے حوالے نال ہے۔ سعودی وزارت تعلیم سکول اچ موبائل آنݨ تے پابندی لا ݙتی ہے۔ پہلے اجازت ݙتی ہاسی جو طلبہ اپݨے نال موبائل آن سڳدے ون، صرف توکل نہ ݙکھالݨ کیتے، لیکن ہݨ پابندی لا ݙتی سی۔ تے کجھ ٻال اینجھے وی ہن جیکوں اجازت ہے پئی موبائل آنݨ دی۔ اے او ٻال ہن جیڑھے کرونا وائرس جیکوں چمبڑیا تے ولا کرونا وائرس کولوں ٹھیک تھی چکے ون۔ اے اپݨا سٹیٹس روزانہ ݙکھلیسن۔ تے نال سکولیں دی انتظامیہ کوں ہدایت کیتی سی، توکلنا ویب سائٹ دے اتے پڑھݨ آلے ٻالیں دا تے اتھاں کم کرݨ آلے عملے the health status روزانہ چیک کریندے رہو۔ ٻی خبر، نشہ آور گولیاں تے قات سمگلنگ کرݨ دی کوشش ناکام بݨائی نے۔ سعودی عرب دے سرحدی محافظیں جیزان تے عسیر ریجن اچ بری سرحدی گشتی فورس 29 ٹن نشہ آور قات تے 490 کلوگرام حشیش سمگلنگ کرݨ دی کوشش ناکام بݨائی اے۔ ٻی ہک کارروائی اچ جیزان، تبوک تے مشرقی ریجن اچ سمندری گشتی فورس 15,26,952 نشہ آور گولیاں سمگلنگ کرݨ دی کوشش ناکام بݨائی اے۔ اے پکڑ گھدے نے۔ سمگلنگ کرݨ دے الزام اچ 27 بندیاں کوں پکڑیے نے، جیندے وچ 12 سعودی شہری ہن، 15 غیر ملکی ہن۔ 15 غیر ملکیاں دے وچ اٹھ دا تعلق یمن نال ہے، چار مصری ہن، ترے ایتھوپی ہن۔ ٻی خبر، سعودی عرب جمعرات 23 ستمبر 2021 کوں 91 یوم وطنی یعنی قومی ݙینہہ منیسی، جیویں ساݙا پاکستان دا 14 اگست ہوندا ہے، انہیں دا 23 ستمبر ہوندا ہے قومی ݙینہہ۔ ایں دوران سعودی عرب وچ ترے چھٹیاں ہی ہوسن۔ سرکاری ملازمین کیتے تے نجی ادارے، پرائیویٹ ادارے آلیں کیتے ہک ݙیہاڑے چھٹی ہوسی۔ سرکاری ادارے آلیں دی 23 ستمبر نے چھٹی شروع تھیسی، ولا 26 ستمبر کوں اے اپݨے دفتریں پڄسن تے پرائیویٹ ادارے آلیں کوں صرف 23 ستمبر کوں چھٹی ہوسی۔ اے ہک چھٹی وی سعودیاں کیتے وے۔ ٻی خبر ریاض کولوں ہے۔ ریاض دے ہک پٹرول پمپ تے پٹرول بھراوݨ دے بعد فرار تھیوݨ آلے ݙو سعودی شہریاں کوں تے ہک غیر ملکی کوں ریاض پولیس پکڑ گھدا ہے۔ اے تریے ہکی گاݙی دے سوار ہن۔ ہک پٹرول پمپ توں پٹرول بھروا تے اتھوں فرار تھئے ڳن بغیر پیسے ݙتے۔ ایں واقعے دی پوری ویڈیو سی سی کیمرے ریکارڈ کر گھدی ہے، جیڑھی ولا پٹرول پمپ دے مالکان سوشل میڈیا دے اتے شیئر کر ݙتی ہے تے اے کافی وائرل تھئی ہے تے ایں بنیاد دے اتے ریاض پولیس کارروائی کیتی ہے۔ انہیں دے خلاف نجی املاک کوں نقصان پہنچاوݨ، چوری، معاشرے وچ جرم پھیلاوݨ تے دھوکہ دہی دا مقدمہ درج کر ݙتا نے۔ ضوابط دی کارروائی مکمل کرݨ دے بعد انہیں کوں پبلک پراسیکیوشن دے حوالے کر ݙیسن۔ اے ریاض پولیس دے ترجمان ݙسائے۔ ٹھیک ہے بھراوو، اے سعودی عرب دیاں تھوڑیاں ٻہوں خبراں ہن جیڑھیاں سنل شیئر کیتے می۔ اے ویڈیو پسند آوے تاں ایکوں لائک we کرائے تے ٻنہیں بھراواں نال شیئر وی کرائے۔ سعودی عرب دی جیویں کوئی اہم خبر آسی، اپݨے بھراواں نال شیئر کریساں۔ اللہ حافظ۔